أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحیم. سال 1994 مها رمضان سبها لیلت القدر ایوارائینه کارکرین ارمنستان ما اینک پر بقوت و مزن خسنا ریاخر بستیلا قرج داغه بود سبب شهیدی 12 مسلمان عزیز. اف جنایت جحزار یک جنایت وان خائنان ده حق قل مسلمان کرده شهید في قتل عام اذن شهید ابراهیم، شهید حسن، شهید محمد خلیل، شهید محمد امین، شهید بدری، شهید قطب الدین، شهید خلیل، شهید محمد، شهید حجی رمضان، شهید تاجدین، شهید ملا خضر و شهید رمضان. خدا رحمه قل تمام شهیدا که مقام وان لباخ و بلند که و مشخیر و برکت و شفاعت وان محروم نکه خوینا وان جو امتا اسلام را بک وسیله قوت و ظافره. آمین. کردستانی وان خاین دین و هموطن رو خسته نچالم خوشی لو را دلم بکنه ویران رو خسته نچالم خوشی لو را دلم بکنه ویران بومبا و ماینو لأغم بکناری و دکانی عام دا گلی کردستان تمام بکجم بقتلی عام برمان دا گلی کردستان تمام بکجم بقتلی عام برمان قرش داغم شرم وان خاينة كرنا هدف ارقالو سبي ومردحي وشتن ببومبا وماينا ماينا كاقلك مسير ستيل درجي كرين كل قتل عم كفر قراين وعينك قلك مسين داقر تبون كينو مرين دريا ستيل درجي كرين كل قتل عم كفر قراين عزیز بونه شهید